ما تعون ولكل أمة جعلنا من سكا رب كني أمة جوتس قرباني كرنك طريق پنية طرف يا رسول الله من سك شدرامت نسك ينسكو مس أمك مصدر چھو نسك ينسكو گو خدا سند قرب خاطر جانور ذبح کرون ات چھ ون عربی اس اندر نسخ ات چھ ون عربی اس اندر نسخ ات چھ ون عربی اس اندر ذبیحہ ذبیحہ رب سنز قرب حاصل کرن خاطر جانور ذبح کرون رب دبن یوس پرت کن امت پنہ پنہ طریق تہ تون مو لیذکر اسم اللہ علی ما رزقہم من بہیمۃ الانعام تاکہ تہ تہو تمن چوپایا جانورن پٹ میو نام مبارک یم تہ مے عطا چھو کرمت یم تہ مے عطا چھو کرمت قربانی خاطر کم چیز کرمو عطا کم جانور سمادی عطا زواج من البقر اثنين ومن الدان اثنين ومن الماز اثنين میاسد کرو قربانی خاطر تو اوٹ جانور آتا کسات اونٹ اونٹن گا دان چھاول چھاوج کٹ گب یم کرو میں تو قربانی خاطر جانور آتا مپیو ماش ہند شکس مس ماش نکرواس رب دبن مے دتو اوٹ جانور ماشو ہن چھم تذکر کیا امس عربی پٹھ ون جاموس عربی اس من چھ امس ون جاموس مگر قرآن و سنت اس من چھ ذبیحہ نسخ یم قربانی ہن جانور تمن من چھن قرآن و سنت اس من کن تہ نسس مز ماش ہن تذکر ات چھ کیم بوئی کرن بکراس پہ قیاس یا سو چھو نسل بکرا مز گو مز مگر تہندس قیاس چھو علماء دیوان جواب غلط گو کیا جاز موشو بیان آپس مز گاو کی شاز بیان دبوکی قیاس سن صحیح وین اگر یم جانور کن جائے اویلیبل آسن گاو دان اونٹ اونٹن چھاول چھاوی کٹ گوب اگر نہ یم جانور کن جائے اویلیبل آسن تیل چولما دبن تم ہیکن انسات قیاسس کو ہے یمن اللہ تعالیٰ یم جانور واتر مقدارس مز عطا کے تمن پزن مش ہند شکس مز پیون تمن پزن مش ذبح کرن کیا اللہ تعالیٰ چھو تو یم جانور دتمت کثیر تعداد مز یہ غورن ہن سوچ ام سن تعداد گھن کم اگر یم ذبح یم کرنا یون تعداد چھ ہرن روز بروز یم چھن کم گھن مگر کار